بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، أيها الإخوة والأخوات الكرام، السلام عليكم ورحمة الله وبركاته. وبليون كينيا وبليتوان توكب جمتوتا كتا دبركيستي واي استقامة وسائل الثبات على دين الله وانتوتا استقام الرتي وكان دين ربي ترتي قدابتينسا sababaan amaatahan laallee turre kutaawwan dabre keessatti hanga sababoota jahaa laallee turre kutaa kana keessatti ammoo sababa isa torbaffaa jennee jalqabna. Innis attarbiyaa wantoota istiqaama irratti yookaan ammoo tuudii rabbii irratti gaddaabatiinsa sababa namaatahan irraa tarbiyaadha. Tarbiyaa jechuun kunuunsa yookaan ammoo guddisa tolchuu. Attarbiyatul iimaaniyya العلمية الواعية المتدرجة كنوسة يوكا قدسة إيمانياتاتي كإيمانا أكسو أموتو كدلقرت هيكن أكسو أموتو كنما سريسان يوكا أموتو حال نماتي وج ديما يوفكين يفركين كيس جرات ركين سان كيسة أفبيكتنين أكربت إسا ربي إسا تديبو كتاسسو المتدرجة أكسو ما سرركا سرركان كوان سنبرو دندو kun waan barbaachisaa irraa jechuun duramee attarbiyatul iimaaniyya kunuunsa yookaan guddisa iimaana irratti yookaan mootu leenjii iimaana kalaallu ta'a. Allatii tuxyi alqalba waddamiir bilkhawfi walraja'i walmahabba. Tarbiyaan iimaanaa tuni yookaan kunuunsi iimaanaa kuni ka qalbii jiraachisuu dandeettu akkasuma mootu sodaa fi kajeella akkasuma jaalala rabbi nafsiyaa keessatti uumuu dandeetti jechuu. Kunis ammootu qura'aana fi sunna irraa fagaachuu dhabuurraa kan nama hambisu yookaan ammoo qura'aanatii fi sunnatti kan nama kaleessu kan ta'u jechuu. Akkasuma haasawa waan silaa faayidaa hin qabne irraa ammootu kan of eegan ta'a jechuu. Tarbiyaan iimaanaa kana fakkaata. Kunis ijoollee ta'innaa akkasuma mootu shabaaba dargaggoota ta'innaa haala jiruu isaanii kan fooyyessu haala ta'een jechuun haala qalbii isaanii jiisuun kajeellaa jaalala rabbii kan dabaluuf akkasuma sodaa ammootu ibidda rabbiitirraa sodaa akka fiduuf kan taasisudha. Attarbiya al-ilmiyya tarbiyaan beekumsa ammoo ka beekumsaa kunuunsi beekumsaa yookaan ammootu leenjin ka beekumsaa al-qaa'imatu ala dalil sahih ragaa qajeelaa irratti kan dhaabataa ta'e akkasuma ammoo al-munaafiyaa kan dhabamaa ta'e maalirraa taqliida a'amaa akkanumaan osoo hin beekin ibaluu godhemaaf shee ibaluu fa'a hordofaniif waan akkanaa godhaniif jedhanii sahii daliila yookaan ragaa gahaa hin taane osoo hin qabatin kajala deeman jechuudha. Kanarraa nama dhoga jechuudha. Kun yoo kuni jiraate kunuunsi beekumsaa namni tokko daa'imni tokko yookaan ammoo mucaan tokko yookaan shabaabni dargaggeessi tokko beekumsa diinii islaamaa akka qabaatu taate kanarraa of dhorga jechuudha. Maalitti deema ragaa qajeelaa qura'aana fi hadiisa sahiha irraa fudhateetiin jala deemuu danda'a jechuudha. Attarbiyatul waa'iyya kun ammoo tarbiyaa of eeggannoo yookaan ammootu haala inni irra jiru sanirraa ka of beekuu danda'u jechuudha. Namichi sun beekumsa qabaachuu danda'a. Durumarraa jechuudha yookaan ammoo qalbiin isaa jedhu ta'u garuu haalli itti jiru karaa adda addaatirraa waan adda addaatti seenuu waan danda'uuf kan of eeggannoo isa barbaachisa jechuudha. Kunuunsi yookaan leenjiin akkanaa kuni maali? Allatii tu'raf sabiila al-mujrimiina kuni karaa mujrimtootaa yookaan ammoo karaa namoota diinii rabbi balleessuuf yaalii godhan halkanii guyyaa karaa jaraa beekuuf nama fayyada jechuudha. Khuxxaawwan yookaan pilaanii jarri amma baasan amantii islaamummaa kana laaffisuuf yookaan muslimtoota maqaa isaanii balleessuuf warroon hidhatanii ka'an haalli isaanii maal fakkaata? Akkamitti irraa of eeguu qabnaa kan jedhu akka rakkina san keessan arga hin seenne yookaan pilaanii isaan lafa kaa'an san keessatti akka hin kufne akkamitti of eeguu danda'a? Yoo ammoo keessa ka jiraatu taate oguriin ammoo tuu keessatti of arge akkamitti irraa deebuu danda'a ka jedhu tarbiyaa yookaan ammoo tajaajila kunuunsaa akkanaa kana jechuudha. ka barbaachisu. Attarbiyatul mutadarrija tarbiyaan ammoo inni afraffaa tarbiyaa suuta suutati tarbiyaa sadarkaa sadarkaan argatamu.
التي تسير بالمسلم شيئا فشيئا مسلمتكو ترتيب سوت سوتتين كذا كودن دو بيكم سنجتو كونس امو حال يرو اما كيس جرو حال مسلمتون كيس جرني حال الدنيا كيس جرتون وبچودن وبنو قودودن ككن تيمبرتوتا. ولكي ندرك أهمية هذا العنصر من عناصر الثبات مي واي كان إلى جسي ثبات يوكا صابوتا جير ربي ترتي قد أبتين سنة ما فدن ما تدري كان جلت إلى جسي أكيف نفتو مي سيرا نبي الله صلى الله عليه وسلم مرة دوبة ابن هلال تربية وان كان نرت مال دلقات ترى النبي صلى الله عليه وسلم صحابني هو حالكم ترى مي هلال ما هو مصدر الثبات ثبات صحابة النبي صلى الله عليه وسلم ما لني هون دينسا مالتو أكدت دين ربي ترت أكد أبتني إسرت دوان تاشسي صحابتا نبي شا عليه الصلاة والسلام مكة عن كيسة يرو لكني هدون اتأرقمي يرو عذاب نتهدون ماتي يرو وان ما تتنبا تجدي نام إسان قرقارو نام إسان إسان را ديبس وبلاكنا لابا إنسانتي مالتو إسان جبيساتو ري كيف ثبت بلال بلال حال كميني كدين ربي ترتي كان تسقبي كان أرجعت شورندي بلال بن رباح رضي الله عنه يرو مشركتون ما كان كيسة إس عذبني كيسته كيسة بيته أدو كيسة تير الآن لقى الرد في إيه إس جرفه الآن إس تتفه الآن كنون دو مال في دين ربي كبات شو سات في إنس جرو دوبت هندي بني أحد أحد ربي توكي تشجل إثني نسرت تججو كتوري ربي سبحانه وتعالى لكبئ رجال. الآن سان أوجتنيت إن عذب إنسان ما هل تسان جبي سكس الدين ربي ترد وغيرهم من المستضعفين وحتى كبار الصحابة كان بيرو اللي صحابون هدو تجران كأكنا جتشو كان مو قوة إن قمنا كان أمتا كيست وأفرى ديبسون دان دين نيروشا مشرطون كفار مكة إساني تتبعتاتو رنجتشو أكسما كبار اللي انجران صحابوتا كيسا رضوان الله عليهم أجمعين. هل يمكن أي الآن سان أوجتنيتن إن عذب إنسان ما هل تسان جبيس كسر دين ربي ترد وغيرهم من المستضعفين وحتى كبار الصحابة كان بيرو اللي صحابون هدو تجران كأكنا جتشو كان مو قوة إن قمنا كان أمتا كيست وأفرى ديبسون دان دين نيروشا مشرطون كفار مكة إساني تتبعتاتو رنجتشو أكسما كبار اللي انجران صحابوتا كيسا رضوان الله عليهم أجمعين. هل يمكن أن يكون ثباتهم بغير تربية عميقة ثبان إساني سني تسقبين إسان دين رت أرقم تيسان سني نملأتها وكاني أرقم تربية وكا كنونس إساني بريد الرامل كنونس إساني تولي ترجيجو نبي صلى الله عليه وسلم كنونس تولچن تربية إساني تولچن صحابوتا كان كيستي أكم إسان إسلام متسينانين برومس إسان كنافي تولن كقلبي إساني جبس كان دين ربي ترد أكد أسقبان تاجزو تربية أكنا كان نفجتش نبي صلى الله عليه وسلم. لنأخذ رجلا صحابيا مثل خباب من الأرض ميها لالو خباب من الأرض صحابي بكما الذي كانت مولاته تحمي أصياغ الحديد حتى تحمر ثم تطرحه عاري الظهر تأسي بتوك هات إسي سني يروي سأل ذبدو أكين ديني كان الرديب وحاجة نبي صلى الله عليه وسلم أكين كفروف وانت إسين إنجوني تري إنجرو تري ما أقول آترتي سبيل حديدة كان فوتي قام إساء كان كل إساء قباترتي
حالة كنا إذا قطعتها ترتي من آن إذا أرغتها ترتي وان أرغتها ترتي حق إني تصفى وكاموتو أراهن أبو جديد إن حق إني أدوتك دانغا جيستي ترتي لكن إني كان أجد إلي دوبتين ديبني ترتي ما الذي جعله يصبر على هذا كله ما قلت إذا قد وان أكدت كان هند صبري إذا كان ربي سبحانه وتعالى ما للرأي وبلال تحت الصخرة البيضاء بلال موتو لقاء أدي لقاء أوى أكملي نمقو إذا جلت أكدت أذبمون أكسما سنسلت اتلاميتن حالة سنين إن كمون إسا أدو كيستي وليقادي هركفامون إسا كون هون دي مالي تربيان طولو إرهي جتشو نبي جاوجي صلى الله عليه وسلم نبي صلى الله عليه وسلم يرو حنيني يرو لولي هدو ماتي يرو وري مشركتوتا أكس مرك يهودا إردتي بايئتني يرو إسان چنك أنسان ورانا حنيني إسان إردتي مالتو ملاتي صحابوني إسان وجل أبداني تنين أكاتا إسان ديننا بيترا ديبسان أكاتا إسان نبي صلى الله عليه وسلم إرى ديبساتوران ما الفكاتا چنكان إسان أرغان هو يرور دچمت تتبات إسان ويوم حنين إذا أعجبتكم خثرتكم جاء ربي سبحانه وتعالى ويا حنين إسان هدومين إساني كإسان أجاب سيسو كدين سندين كسيسي سبحان الله كان هندا صحابوني صبري إسانتي وجي دي ربي كان رد تسقباني نبي صلى الله عليه وسلم وجد آبة أنسان سلا إسان مسلم توت إسلام الرد سلا حاروة وأن يكون إسلام الرد حروامتي فتحي هدو قل آترا كون هندو وقتين قهان إساني كان ما يفينتي مدرسة سيناني تنين كل ألامة وكاموتو يونيورسيتي وكاكراء دداتين في تمرنيتي متي برمسسان وقتي جوابا زمان جوابا كيستي ججرما كان اقر سيسنجتو مدرسه نبي ايشا صلى الله عليه وسلم تربيه ايساني كيستي تشو والذين خرج كثير منهم هدون ايساني تربيه سنكيسا وان غدا قبتني تنبان صبات ايسان ارغي سيسنجتو كنبي صلى الله عليه وسلم حديث هدو كيستون ويبسنجتو كنون دويو تربيه وكنونسا لينجي نبي صلى الله عليه وسلم كنني في الرأي جتشو كن هندو كن أسجراتو باتي تربيان كن أسطلو باتي سلاواني كنو إن أرغم تولي كناف تربيان إربر بادة ما لجتشو كنونسي يوكا لينجين يوكا برونسي قدس نتولون أكاكولي أم ربنسان أفران ترتيبان أفران سنين حالا كنان كنونسا يوكا برونسا لينجي تولشون وان إربر بادة ما جتشو سببا دير ربي ترتيك لابتين سنة ما في دورة إني سببان سد التفا الثقة بالطريق كرر رتي أمنتي إسلام ما كان رتي ثقة قباتشو يو كاموتو لبان لبتي كرانكو النبا سجراني أمن وجدشو لا شك أنه كلما ازداد الثقة بالطريق الذي يسلكه المسلم كان ثباته عليه أكبر شكين توكو هنجرو مسلم توكو يو كرار ديمو كان كران كوني نباسة جدد إبان إبتي أمنتهم ما إساك قبضو تاتي كران سندتي قدابتان إسا قدابتون إسا قداتون إسا وان بيكا مالا استشعار أن الصراط المستقيم كان الرمالي كلالو كران قدابتان إسلام ما كوني كران قجيلة دا كران باسو دنيا في آخرت اللي قمتشو دنيا في آخر اللي نافدو دن دا جد إثنين كان أفكيستي بيكو استشعار قدو أفكيستي يادو برباج سيجولا يا أخي أبو لسكية كرانة إردي جرتكوني إسلام ما كوني أمنتين إسلام ما كوني ليس جديدا وأن حاروامتي سييمتي سيكوفامتي إسلام ما كبتي سيدورا مليونا كلاكا من دبرا يو كان أمو زمانك يكان كوفاتيمتي إسلام ما كجرو سيدورا هدوتو دبرا زمان هدوتو دبر جارا هدوتو دبر سيدوبا وإنما هو طريق كرانكني كراس أنبياء إرديما تراني كرام مصدقون إرديماني ولربين أكان أقومسو أكسما كرام علماء هدون إردبران والشهداء والصالحون وركرا ربي كيست شهيدتي أكسما ورق قاري هدوتو دبران كرام أنت إسلام ما كان كيست زمان دوبت ديبني لال
jarraa hedduu zamana kanatti miti islaamummaa akka jalqabe yookaas hii miti islaamummaa kana keessa qofa ka jiru si dura miliyoonan kala akkaaman jarraa hedduutu turan. Kanaan kana yookaan of beeku taate mootu gurbaan yookaan mootu addummaan kun sirraa deemuu danda'a jechuudha. Addummaan ati qabdu yookaan wantoonni adda addaa fitnaawwan adda addaa sitti baay'atan addummaan akkasitti hin dhagahamne kana of duuba deebiteetini yookaan yaaddu taate anbiyaa'onni karaan anbiyaa'onni hedduun irra dabran karaa mootu saxaabonni irratti cadaabamaa turan diinii kana fiduuf akkasuma karaa saalihoonni karaa shuhadaa'ni siddiiqonni hedduun irra dabran ta'uu isaa yoo istishaara goote haqiiqaa isaa beekte jechuudha. لأنك تشعر بأن أولئك كلهم إخوة لك في الطريق والمنهج كانان أموتوا جركوني أبولي وانكي تو إساني وري دبران كن وري أما دبان كن أبولي وانكي كرا منهجا إسلام ما كان كيستك أبولي وانكي تو إساني بيت يجتولا كان بي قراني رب سبحانه وتعالى قرآن كيست ما ننجد الحمد لله وسلام على عباده الذين اصطفى faaruun ka rabbiiti akkasuma nageenyi gabroota isaa gabrootan rabbii warroota inni filate jechuudha. Rabbiin subhaanahu wata'aalaa kitaaba maal jedha thumma awratna alkitaaba alladhiina istafaynaa min ibaadinaa kitaaba kana nuti gabrootan filanneef laannee turre yookaan mootu kennineefi turre jedha rabbiin subhaanahu wata'aalaa. Rabbiin gabrootan hedduu ka filateetu jira anbiyaa warraa akkasuma saalihoota irraa jechuudha. Wahuwa maa warathahu min culuumi al-anbiyaa ulamaa'onni ammootu beekumsa anbiyaa irraa warra fudhate jechuu diinii kana. Maadhaa yakuunu shucuuruka law anna allaha khalaqaka jamaadan maaltu sitti dhagaama osoo rabbiin subhaanahu wata'aalaa huma takka waan biroo godhee si uume waan silaa ilma namaa hin ta'in jechuu. Jajjaboo godhee osoo si uume akka fakkeenyaaf wantoota biroo dhagaa sibiila waan adda addaa godhee osoo si uume osoo ilma namaa si godhu baate awu daabbaa yookaan immoo bineensota osoo si godhe awu kaafiran mulxidan yookaan immoo kaafira ilma namaa ta'eetiniin kaafira ka rabbiin didu mulxida ka ta'e ka rabbuu hin jiru jedheetiniin yaadu osoo akkas si godhe hoo awu daa'iyan ilaa bid'a yookaan immoo warra bid'atti waamu yookaan immoo faasiqa yookaan muslima geeru daa'iya ila islaamihi gara amantii islaamummaatti isa waamin taase أو دائما في طريق متعدد الأخطاء كراد قنقرة داترت ورها موسوس تاسي ألا ترى أن شعورك بالاصطفاء الله لك ربي سبحانه وتعالى سيفلتيتني أمنتيش لما كان سيكن مسلم سيقول إيسا ربي سيفلته إيسا كان أفرت بيته ربي سبحانه وتعالى نفلتيتي إسلام ما كان كيستي مسلما نقول إيه جرون قاء كجران أكسم أمو كرانا قاء أكاديم ممتاز ربي سبحانه وتعالى كان أفرت بينه وأن جعلك دائيا أكسم أمو كرانا ربي ترتي والروام هم مرتاهين لينتهوا وهكذا ديت